سلام جماعة الخير، جاسبركم تجوزو دي فاكونس شابين. دونك في الفيديو تاع اليوم، في الفيديو اللي راهم جايين حنسي نوريلكم كيفاش ديروا باش ديكروشو ان بوست اسيستون ان فارماسي. Donc c'est quoi un assistant en pharmacie? Un assistant en pharmacie, c'est une personne اللي تقدر تكون qualifiée, c'est-à-dire une personne تكون في الدومين ميديكال. La plupart du temps في الدومين ميديكال كي تروح دير entretien مع الفارماسيان تكونفينكيها باللي راهي apte باش تدير لك لو بوست. باغ اكزومبل يكون ان ميدسان مازالو يقرا، ولا فارماسيان مازالو يقرا، ولا بيولوجيست، يعني يكون في الدومين ميديكال. ولا يقدر يكون اي شخص عنده ان نيفو اكسبتابل، ستادير يعرف يقرا ويتعامل مع الناس. يقدر يكون عنده ان نيفو سوام ليسي ولا يونيفرسيتير ماشي في الدومين ميديكال، يعني يقدر يكون في الدوا ولا كوميرس، يعني يقدر يكون اي شخص عنده ان نيفو اكسبتابل لي سويفا اون فورماسيون اللي تخليه يقدر يكونفانكي لو فارماسيان بلي راهو كاليفي. انا راني حنسي ندير لكم هاد ليتاب، نوري لكم هاد ليتاب يعني وشنو هما الحفايس اللي وروهم اللي ديروهم في لي فورماسيون باش تخليكم تكونوا كاليفي. اذا حبيتوا تدو اون اتيستاسيون يعني باش تقلوا لو سي في تاعكم، ما عليكم غير تسويفوا هاد لا فورماسيون يعني اون شاري اون اوس، تروحوا تسويفوا لي فورماسيون. هاد لي فورماسيون راهم يديروا اونتر 200 حتى 4 ملايين، سا ديبون ليكول اللي راهي دير هذيك لا فورماسيون. تقدروا تلقاوهم في باغ اكزومبل في واد كنس، تدخلوا ديروا تكتبوا فورماسيون فوندور ان فارماسي، يخرجوا لكم كامل لي زوفر اللي راهم كاينين. Donc, qu'est-ce que ça veut dire une personne qualifiée de la vente en pharmacie? Une personne qualifiée, يعني تقدر دير كامل les tâches تاع la pharmacie. La première tâche اللي يديرها un vendeur en pharmacie, c'est l'accueil. C'est-à-dire كي يدخل un client لازم يستقبلوا مليح، يعني بوجه بشوش ماشي مشنف، يستقبلوا bien comme il faut. La deuxième chose لازم يعرف يقرا les ordonnances. Donc كي يدخل un patient واش يدير؟ يمدلو لوردونونس، لازم كي يشد لوردونونس هذيك يعرف يقراها ويعرف يجيب لي برودوي اللي راهم مكتوبين كي سون بريسكري في هذيك لوردونونس. هذوك لي برودوي كو سا سوا فارماسيوتيك ولا بارافارماسيوتيك. فارماسيوتيك ستادير لي ميديكامون و بارافارماسيوتيك صابون شامبوان اللي ما لقاوهمش تباعو في لي كوسميتيك، نلقاوهم غير عند الفارماسيان يبريسكريفيهم لو ديرماتولوج. Le deuxième point essentiel, c'est lazim y maîtriser le logiciel CNAS, CASNOS et la CMA. Qui trouve le patient, il met en plus à l'ordonnance ou il met la carte Chifa. La carte Chifa a dit que tu as les logiciels. Donc lazim le pharmacien y maîtriser les logiciels. Le troisième point, c'est le conseil client. دونك حنا لي زالجيريان معروف علينا باش نروحو لو ميدسان لازم حتى نتلحق العظم. دونك كي تكون حاجه خفيفه حمى ولا اون بوتيت غريب نروحو ديريكتومون عند الفارماسيان نقولوا فوالا راهي عندي الحمى، اعطيني كاش دواء باش تنحي لي هاد الوجع ولا الحمى. دونك ان فوندور ان فارماسي لازم يعرف يكونسيي يدمد لو كونساي لو باسيون هذاك. Vendeur en pharmacie تاني لازم يعرف يدير le stock et la facture. Donc une pharmacie ça reste un magasin, donc حانوت يجيه la marchandise لازم يعرف يميتريزي هذيك la marchandise، يعرف يدير le stock ويعرف يدير les factures. Les factures que ça soit les factures تاع la marchandise ولا la facture تاني تاع هادوما كناس كاسنوس et la CMA. Un vendeur en pharmacie تاني لازم يميتريزي يدير la prise de tension, la glycémie et le groupage. كاين quelques pharmacies يديروا le groupage. يعرف يقرا les tests de grossesse et d'ovulation. Un vendeur en pharmacie تاني لازم يعرف يدير les injections. Donc bon هي un pharmacien normalement ما يديرش شكك، mais باش يربح لي كليون ولا سورتو اذا كان ان كليون الكليون تاعو يكون فيدال يعني يدير فيه مزيان. لا بلوبار دو طون ما وراء الستار لي فارماسيان يديروا لي انجكسيون، يديروا شكك سورتو لمعارفهم.
Et enfin, un vendeur en pharmacie, لازم يعرف يدير les préparations magistrales. Préparation magistrale, c'est quoi? Donc, flyer boutique, من الأرض عندهم مكابيت يعرفوا يخلطوا فيها وعندهم ميزان وعندهم quelques produits يخلطوهم ويبيعوهم مخلطين. Par exemple, la plupart du temps, c'est des pommades. هادو هما les tâches essentielles اللي يديرهم un vendeur en pharmacie. Et si la prochaine vidéo, Inch'Allah, حنشوفوا كيف comment lire les ordonnances. Si vous êtes intéressé, restez branchés. Salam.